Assalamu alaikum bina dagoni giromi nashri navbati bakhshi itlooti payomi roz az tariqi televizioni sokh manzuri shumo megardad dar studiya bo shumo Javohir Ghanijonov va dar barnomai imroza mavzuhoi zer injo giriftand. Prezident darbori chorahoi ta'mini ustuvori narxi mahsuloti asosi ozuqavori va tashkili zaxira jamomat guzaronid. Mahallai Zangati nohi sokh dar open budget ovozi ziyod jam namuda masofai 3.5 kilometr kuchahoi dokhili ro va asfalt kardan musharraf gashtand. Пардохти иҷораи китоб ба эътирози аҳолӣ сабаб шуд. Дар ноҳияи Сух ба мусобиқа аз рӯи намудҳои варзиши сабук сар дода шуд. Соли оянда 100 ҳазор гектар замини корам ба аҳолӣ дар асоси озмун дода мешавад. Кормандони вазорати вазъиятҳои фавқулодда духтарчаеро аз марг раҳо карданд. Омӯзгоре ки нисбати падару модарон беэҳтиромӣ кардааст аз кор ронда шуд. تحت رهبری پرزیدنت ریاست‌جمهوری ازبکستان شوکت میرزایف 5 سپتامبر سال روان جمع‌آوری ویدیو سلکتوری اوید با چاره‌های تامین استواری نرخ محصولات اساسی آذوقه‌واری و تشکیل ذخیره برگزار گردید. گزارش اولین ما در همین خصوص. در جهان از سبب تغییریابی اقلیم و خوشسالی بسیار کشورها نورسایی غذا را اثر می گذرانند. غیر از این به سبب وضعیت عرصه بین الخلقی استحصال و فرستادن محصولات خیلی مرکب می گردد. سروری دولتمون پیشتر به این مسئله توجه کرده راه های تامین امنیت آذوقه‌واری را نشان داده بود. از جمله در اولی سال 80 هزار گکتر میدان پخته و غلدانه کم کرده به اهالی برای پرورش محصولات خوجگی قشلاق جدا کرده شده بود. در نتیجه 785 هزار نفر آدم به کار تامین گردیده به مبلغی 3 تریلیون سوم 1500 هزار تن خوراک ایلاوگی گرفته شد. در واخوری طلبات به محصولات اساسی آذوقه‌واری در سطح منطقوی تحلیل گردیده امکانیت های داخلی نشان داده شدند. بو کتا رقم‌لار بو. اگر شو رقم‌لار ده من انجانگه اوخشب 3 مرتا حاصل آساب 2 برابر کپایترسا بولاد. بگون قرارگه امضا چکشتن آلدن یانه بر مرتا تاپشیق بردم من یانه قوشمچه 20 مین گکتر میدان аҳолига бўлиб берилади. Бу йилда ўзида, келгуси йилда яна 100 000 гектар экин майдонни аҳолига танлов асосида ажратилади. Мана тасаввур қилинглар, бу йил 100 000, келгуси йил 100 000. Қачон бизни тарихимизда бўлган эди бундай нарсалар? Нима учун бу бўляпти? Озиқ-овқат хавфсизлигини таъминлаш шарт. Бунинг ҳисобига қўшимча яна 1 млн 200 000 нафар аҳолини банд қилиш учун шароит яратилади. Бир нарсани айтиш керакки, қайси вилоят ҳокими масаларни тушуниб ko'proq aholini band qilish va oziq-ovqatni ko'paytirish rejasini belgilab, talashib, tortishib yerni ko'proq olgan bo'lsa, natija ko'rinmayapti. Dastlabki hisob-kitoblarga qo'shimcha ravishda Andijon 12,5 ming gektar olgan yerdi. Farg'ona 7 ming, Namangan 6,5 ming, Samarqand 5 ming, Toshkent viloyati 2,5 ming, Xorazmga 1 ming gektar yer ajratildi. Andijon, Buxoro, Xorazm viloyatlari bu yerlardan samarali foydalanib, 3 martagacha hosil olib, ichki bozorni ta'minlash bilan birga eksportni 1,5 baravarga oshirdi. Islohotlarimiz natijasida respublikamizda paranda go'shti, tuxum, baliq, guruch mahsulotlari bilan ta'minlash darajasi ancha yaxshilandi desak, bu ham adolatli tahlil. Misol uchun so'nggi 3 yilda baliq yetishtirishni Andijonda 4 ming tonnadan 25 ming tonnaga yetkazildi. Buxoro 3,5 ming tonnadan 23 ming tonnaga oshirgan. Paranda go'shtini Samarqandda 22 ming tonnadan 100 ming tonnaga, Toshkent viloyatida 31 ming tonnadan 90 ming tonnaga yetkazgan. Bu natija aniq raqamlar bu. Salgina harakat qilsa mana natija bo'lar ekan. Tuxum ishlab chiqarishni Sirdaryo 127 million donadan 200 million donaga, Namanganda 480 million donadan 700 million donaga, Farg'onada 350 million donadan 600 million donaga ko'paytirib, to'liq o'zini o'zi ta'minlayapti. Bu ham raqam, bu ham natija. Lekin ayrim viloyat hokimlari bu ishlarni to'g'ri tashkil qila olmadi. Navoiy Tursunov dastlabki hisob-kitoblarga nisbatan 10 ming gektarga, Qoraqalpog'iston Sariyev, Sirdaryo Mirzayev 7,5 ming gektardan, Jizzax 4,5 ming gektardan oziq-ovqatga ekish kamaytirgan. Nima bu viloyat hokimlari hududidagi qancha oziq-ovqat yetishmasligi, qancha import kirayotganini bilmaydimi? Umuman ichki bozorda 25 turdagi oziq-ovqat mahsulotlari importiga bog'liq bo'lib qolyapmiz.
مثلا طلبات سالانه به کارتوشکا در مملکت ما 3 میلیون و 400 هزار تن را تشکیل می‌دهد. 20-25% آن از حساب واردات پوشانده می‌شود. از جمله در قراقلپاکستان 100 هزار تن، در ولایت نوایی 45 هزار تن و در ولایت جیزخ 35 هزار تن کارتوشکا نمی‌رسد. یا خود احتیاجات سالانه ما بر افغان رسانه 515 هزار تن را تشکیل می‌دهد که 46% آن از خارج کشور وارد می‌شود. زوادهای روغن در مملکت ما با اقتدار پررش نمی‌کنند. در مجموع تامینات 25 نمودی محصولات خوراکواری در بازار داخلی وابسته به واردات باقی می‌ماند. بنابراین به وزارت خواجگی قشلاق وظیفه گذاشته شد که یکجوی با ولایت‌ها لایحه‌های استحصال این محصولات را در مملکت ما تیار کند. علاوه بر این در 50 ناحیه به خواجگی قشلاق اختصاصانیده شده انبارهای یختان نمی‌رسند. در مجموع اقتدار موجوده انبار امروز 1.5 میلیون تن را تشکیل می‌دهد که کمتر از 7% حجم عمومی محصولات استحصال شده را تشکیل می‌دهد. این بی‌شبهه به بازی نرخ‌ها تأثیر می‌رساند. بر اساس این به حاکمان ولایت‌ها سفارش داده شد که ظرفیت انبارهای این 50 ناحیه را به طور قابل ملاحظه افزایش دهند. اگنتی رشد باغداری و گرمخانه‌ها وظیفه‌دار کرده شد که در اساس طلبات اهالی و تحلیل واردات میدان محصولات خوراکواری به 300 هزار گکتر رسانیده شده، عاقلانه جای دادن زراعت‌ها تأمین کرده شوند. ضمناً ذکر گردید که برای این به بانک‌های تجارتی 140 میلیون دلار جدا شده، امکان جدا کردن 330 میلیون دلاری دیگر وجود دارد و در لایحه‌های اگرولوژی بررسی مسئله خرید ماشین‌های بارکش و دادن امتیاز به صاحبان گرمخانه‌ها مهم ارزیابی گردید. جاری گردیدن بودجه کشات در ازبکستان واقعا در حل مشکلات مردم عامل مهم گردیده شده است. اهل محله زنگتی ناحیه سخ نیز در بودجه کشات خیلی فعال اشتراک کرده، آواز بسیار جمع نمودند و در نتیجه غالب آمدند. از این جهت امروز با مسافه 13.5 کیلومتر کوچه های داخلی محله اسفالت پوش شده شده است. در دهه زنگت کوچه های منفرش نشده بشمار بوده. در قبول های سیار احالی اساساً آیده این مسئله مراجعت میکردن. اهل دهه از جاری کرده شدن بیجیت تشبسنا خیلی شاد گشته، کوچه های منفرش نشده محله را با اوپین بیجیت در آوردن و در نتیجه جمع نمودن آواز خیلی زیاد غالب آمدن. امروز کوچه های داخلی محله را اسفالت پوش کرده استادند. اوپین بیجیت در 3 کیلومتر 200 متر را هم گرفتگی من از راهوی دوندوشن قریب 2 کیلومتر شد. خدا خواهد کوچه ها همش اسفالت میشد آینده و پرزیدنت مو رحمت منم با زنگت بو 5 کیلومتر اسفالت پوش 2 کیلومتر شغل پوش دادن. خدا خواهد تا سال آخرش همشه با آخر میرسنم. رویش های نوی جلبی وسیع احالی بر روند تشکل بودجه دولتی و تهیه لایحه های رشد اجتماعی و اقتصادی منطقه ها، اینچنین جلبی جامعه به حل مشکلات محلی ثمره خود را بخشیدند. از این لحاظ جاری نمودن لایحه بودجه کشاد و بودجه تشبسکار یک قدم مهم در راه عدالت و شفافیت می باشد. در حدود های کشور مشکل های احالی در اساس بودجه کشاد با راه عدالت و شفافیت حل خود را یافته ایستاده است و جهت اعتبارناکش در آن است که این کار از کروپسی خالی می باشد. اهل دهه زنگت خیلی ممنونند که امروز کوچه های داخلی محله شان در اساس اوپن بودجت اسفالت پوش شده استاده است. چندین سال باز کارهای اجرا نشده اجرا ساز تشبس موندن، ما همون چیز فعالای محله همون چیز همه ما یخته شده همون تشبس از نزدیک یوردم داده من اوپن بودجت گتم شفافونه گتم منداری خود رو اسخور میکنم ها هوا کی دستگیری ها حکتی همون کوچه ها اسفالت شده استاده است. در کار اسفالت پوش کردن کوچه مذکور رئیس محله، دپوتاد، یاور حاکم و سرور جوانان دهه زنگت فعال اشتراک کرده نظارت جماعتی را پرزور کردند تا در کار اسفالت پوش کردن کوچه های داخلی با قاعده و معیارهای ضروری رعایت کرده شود. من حاضر اسفالت خوش رو کرده صفت نو کرده زنگت محله به 3 کیلومتر 150 متر اسفالت کرده دوستو دیم حاضر. اما روی قاعدهش و ترتب همون سمیتنده چی دیم باشد سمیت و بنوان کرسو دیم بسور. در روز دیگنده همه خدا خواهد 3 کیلومتر 150 متر اسفالت ما تمام میشد. در ناحیه سوخ تا این دم یکچند کارهای آباسازی در اساس اوپن بودجت انجام داده شده. امروزها در محله های گلستان، دمیرصد و باز چند موضع دیگری ناحیه سوخ برای اسفالت پوش کردن کوچه، تعمیر بینای مکتب و نقطه های طبی در اساس اوپن بودجت برای غالب آمدن در اوپن بودجت جریان آواز جمع کنی دوام دارد.
کتاب پرقیمت‌ترین پدیده فرهنگی است. کلی آدمانی با معرفت عالم کتاب را چون گوهری قیمت‌بها، سرچشمه دانش، واسطه تعلیم و تربیت، فراغت، میراث یک نسل به نسل دیگر پذیرفتند. نسبت کتاب و کتابداران با احترام سخن می‌رانند، اما وقت‌های آخر در شبکه‌های اجتماعی از بالاروی نرخ اجاره کتاب‌های درسی پدر و مادران شکایت کردند. پرزیدنت شوکت میرزایف اویدی این مسئله به دیوان وزیران سپارش داد که من بعد کتاب‌های درسی بپول داده شود. کتاب کلید خزینه علم و معرفت بوده، تجربه و دانش تمدن هزار ساله ها را در بر میگیرد. کتاب اهمیت بزرگ تربیوی و اخلاقی را داراست. حیات را با دانش که از کتاب سرچشمه میگیرد تصور کرده ممکن است. کتاب برای ما دوستی با وفا، مصلحتگر بی ملت، رفیق بی غرض، همدم و همصحبت موفق و نهایت ثروت بی بها میباشد. کتابخانه امروز باید جزء مهم تربیه نسل نورس را اشغال کند. خلق ما با کتاب و کتابخانه زکاوت و معرفت ناکی خود در جهان متمدن مقام شایسته کسب کرده است، اما وقتهای آخر در شبکه‌های اجتماعی مردم از یک بار بالا روی نرخ اجاره کتاب‌های بدیهی شکایت کردند که این مسئله با سپارش راهبری دولت برطرف کرده شد. پرزیدنت به دیوان وزیران و وزارت تعلیم خلق سپارش داد که با تیزکاری به پول داده شدن کتاب‌های درسی در حدود کشور براه مانده شود. امروز ها در شبکه‌های اجتماعی مسئله کتاب‌های درسی و یک بار دو برابر افزودن نرخ اجاره کتاب‌های درسی به محاکمه‌ها سبب شده، باعث اعتراض پدر و مادران گردیده ایستاده است و به همین خاطر به شما یک دو سوال داریم. تامینات کتاب‌های درسی در ناحیه سو هر سال تا چه اندازه است؟ چلی که معلوم است من الکای تا امروز صنف یکم به 1700 دونه از طرف پرزیدنت تمام پوکا، یعنی توفه های پرزیدنت بی پول، مقدار عمومی قیمتش 82 میلیون سومنه آورده به خوانندگان صنف یکم دسترسی شد. هر از این تا امروز 170 هزار دونه کتاب های درسی زبان های خارجی هم هست، بعدی هم هست، ازبکی، تاجیکی، مقدار 172 میلیون سومنه 70 هزار دونه کتاب هم به خوانندگان دسترسی شد. پر سال نرخ اجاره کتاب های درسی چند سوم بود و این سال چند برابر زیاد شد؟ برای چه به اعتراض اهالی سبب شده ایستاده است؟ در این باره فکر شما چه خیل است؟ چیلی که معلوم است سال گذشته ما اجاره نرخش تا این نرخ بالا 50 هزار سوم را تشکیل کرده باشد، این سال قریب که 119 هزار سوم را تشکیل میکند. یعنی این گفتنی که پرنما 500 میلیون اجاره پلیس برده باشه، این سال 1.5 میلیارد، قریب که دو برابر سه برابر زیاد باید سپوریم. چیلی که معلوم است این شب پرزیدنت ما در ویدیو سلیکتر با وزارت تعلیم خلقی سپارش دادن که کتاب های اجاره رو دیده بر آمده به پول تامین کرده شود. این چنین هر یک کتاب به صفت تعلیمی چه جامعیت ورقه مقواش چه تیار کرده می شود، این هم از طرف مخصوص کمیسیه های دولتی باید سنجیده شود. واقعا کتاب گنج، منبع دانش، دوست، همصحبت و راهنمای کس می باشد. کتاب در ردیف مادر وطن ارزنده ترین مقدسات به حساب می رود. آن به شخص تأثیرات عمیق بخشیده، جهان بینیش را وسیع می گرداند. شخص از کتابی خواندهش درس آداب و اخلاق را آموخته، خوبتر و خوشتر گذرانیدن عمر کمری همت می بندد. نکوکار و پاک اخلاق و وطن دوست تربیه یافته به کمال می رسد. اما یک بار دو برابر افزودن نرخ اجاره کتاب های درسی واقعا به اعتراض اهالی سبب گردید. بعدی پرش پرزیدنت گروهی تفتیشاتی مخصوص در کشور ترتیب داده شد و آنها نه فقط به پول تامین نمودن کتاب های درسی را، بلکه صفت آنها را نیز نظارت خواهند کرد. گذرانیدن مسابقه های ورزشی واقعا در کشف ورزشگران جوان، آماده گردانی ورزش و جلب اهالی به ساحه مسکر نقش بسا مهم میبازد. از روی نمودهای مختلف ورزش سبک بین جوانان ناحیه ساخ به مسابقه سر داده شد. ورزش سبوح یکی از نمودهای اساسی ورزش بوده، شخص را چست و چالاک، جسور و ماهر، توانا و با قوت می‌گرداند و برای سلامتی درست انکشاف یافتن او اهمیت بزرگ دارد. ورزش سبوح دارای نمودهای خاصی گوناگون، دویدن به مسافه‌های مختلف، گشت ورزشی، جهیدن به درازی و بلندی، نیزه پرتایی، دیسک پرتایی، گرز پرتایی بسیار حربه بوده. اکثر آنها شکل عموی گرفتند و به برنامه‌های بازی‌های المپیک و چمپیونات‌های جهان داخل کرده شدند. امروز در نوحه سوخ با مسابقه بین جوانان از روی نمودهای مختلفی ورزش سبک استارت داده شد و در ابتدا صدای مطیع دولتمان بلند گردید.
در مراسم سر دادن به مسابقه معاون حاکم ناحیه سوخ قائد مسئله های اجتماعی الهام عبدالمجید اشتراک کرد و قید نمود که مقصد از تشکیل مسابقه رشد نمادهای مختلف ورزش سبق و جلب نمودن جوانان به ساحه مذکور گذشته از معین کردن ورزشکاران بهتری می باشد. من امروز در ناحیه ما بازی اتلتیکی سبک گرزانده شده است. در این امروز مسابقه بر همه محله ها جوانان محله اشتراک کرده شدند. این گونه مسابقه ها برای مضمون گرزاندن وقت خالیگی جوانان رو اهمیت مهم کسب میکند. از 10 سپتامبر سال جاری بازم بازی پنجشنبه‌سی مسابقه های سپورتی گذرانده می شود. تمام جوانان ناحیه همون مسابقه ها فعال اشتراک کرده برای غالب شدن سعی حرکت کنند. برای معلومات گفتن لازم است که تاریخ ورزش سبق از مسابقه های دویدن در بازی های المپی یونان قدیم سال 776 پیش از میلاد شروع می شود. تاریخ ورزش سبق معاصر از مسابقه دویدن به مسافه 2 کیلومتر که محصلین کالج شهر رگبی انگلیا سال 1837 تشکیل نموده بودند ابتدا می گیرد. مسابقه ورزش سبق سرول از روی دویدن به مسافه معین شده گذشت و در آن جوانان محله های ناحیه سو خیلی فعال اشتراک کردند. مقصد اساسی وقت خالیگی جوانان پرمضمون گذشتن معین کردن ورزشکاران بهتری می باشد. از محله چماخچن جوانان اشتراک کرده برای غالب شدن سیا حرکت کرده استودن مسابقه حال دوام دارد. مسابقه ورزش سبق در ناحیه سوخ 1 هفته دوام می کند و از روی همه نمودهای آن شده می گذرد. خیلی فعال اشتراک کردن جوانان محله های ناحیه سوخ در این مسابقه دلالت از آن است که واقعا شوق و هوس جوانان ما به نمودهای گوناگون ورزش سبق خیلی بلند است. بخش خبری پیام روز را صحیفه خبرهای ازبکستان دوام می دهد. سال آینده 100 هزار گکتر زمین کوران به اهالی در اساس آزمون داده می شود. پرزیدنت شوکت مرزیایف دیروز در جمعامد ویدیو سلکتوری تاکید نمود که به دلیل وضع در عرصه بین المللی خلالدار شدن زنجیرهای تولید جهانی مشکلات تامینات لگیستیکی بسیار کشورها در صادرات محصولات غذایی محدودیت جاری میکنند. رهبران ولایت ها ناحیه ها و شهرها باید در چنین شرایط امکانات های خود را برای پورا قانع گردانیدن طلبات داخلی و زیاد نمودن صادرات حساب و کتاب کنند، اما تا حال بسیاری از حاکمان این را درک نمیکنند، گفت سروری دولت. و این چنین تاکید نمود که سال آینده در سمرقند آموزگاری که کتاب های به خوانندگان تقسیم کرده را پرداخته به پدر و مادران آنها به احترامی کرد از کار رانده شد. در شبکه های اجتماعی نواری پهن شد که در آن یک معلمی یکی از مکتب های ناحیه نورآباد ولایت سمرقند به طلبگان برای پهن کردن کتاب آنها را از بلندی می افکند. بنا به اطلاع دفتر مطبوعات حاکمیت ناحیه نورآباد، آموزگاری که کتاب ها را پرتافته است از کار برکنار شده است. گفته می شود طبق پژوهش گروه کاری از جانب شعبه معارف خلق ناحیه نورآباد تشکیل شده، رهبر صنف 4 مکتب تحصیلات عمومی رقم 1 برخلاف آداب و اتیکه معلمی کتاب های درسی و دفترهای مشق را تقسیم نموده است. اینچنین دیکتور مکتب برای بی‌نظارتی به این حیاتی انسان نجات یافت. تحت این نام در شبکه‌های اجتماعی نوار پهن شد که آن از کارنمایی‌های کارمندان وزارت وضعیت‌های فوق‌العاده نقل می‌کند. طبق نواری در شبکه‌های اجتماعی پهنگشته دختری 14 ساله را که در آشیانه 5 بینای بسیار آشیانه واقع در دهه 2 ناحیه سرگلی محله اتفاق با سبب‌های نامعلوم آویزان شده در عرفه به زمین افتیدن بود، کارمندان وزارت وضعیت‌های فوق‌العاده مملکت نجات دادند. همدیاران عزیز و ارجمند، این بود از خبرهای مهمترین که در دوام این لحظه‌ها توسط بخش خبری پیام روز تلویزیون سرخ به شما رسانیدیم. در همین جا به بخش خبری حسنی انجام می‌بخشیم. خیر، سلامت باشید.